صلوات محمد علی محمد لائٹ بند کر دو پھر بھی صلوات میری شریف دی جاتی جس بندے جہے اینگل تو دسیا وہ شاہ کائنات کا بادشاہ نکلے
میں رمائی اج کل پڑھتا، میرا نام زوال نصیب بھائی. رمائی کہ دل میں بغض زہرا، دل میں بغض زہرا، زبان پہ عشق محمد، لاکھ سجدوں کو کھا جائے گی ایک شکایت زہرا کی. مولا بوٹا ہے سوچتا ہے نہ پیا لنگ دے سی اتوئی سن کچھ نہیں آتا، نہ کرنا کر سکنے نشان مار سکنے. ٹھیک ہے آؤ کچلی اتنے کمبر جی سلطان نے کائنات میں چلو تم جا بھائی انہوں نے سنیا دے جڑے زخمی نے وہ بھی آ جاؤ. سارے رل کے بوئے تھے آ گئے کہڑے کمبر گھر انہوں کا مولا آ کڑکا بوا وہ یوندیا گھر رہے ہیں اس نے کہا جی گارا. اچھا جی جیوندیا گھر رہے ہیں گارا بارا اللہ دی کلی رحمت ٹر کے میرے نال گئی ہے. جیوندی باہر آیا پیرا نہیں ڈگ پیا اس نے کہا میں باویں جیوندی ہاں میں تیری عظمت تو واقف ہے تو سردار ہے تو بادشاہ ہے حکم کرے آ میں ڈوب کے آ جا کون ہے تو بادشاہ اور میں گلا نہ کروں میں سنیں تو کتا رکھے جی آئے بڑھ کے میں بجدی میں سیکٹری میں سنیں تو کتا رکھے ہے وسکے جی رکھے یہ تھوڑا میں جی گل کی کتنے لاہور پھڑکی پی ہے ملا وہ میں نہیں کرنی کتا ہے جی رکھے ہے جی اچھا لیا کتنے کتے پٹے چ نپ لیا ٹر پیا نبی پاک کے پاس اتنے ہی جملہ سمجھا ایک بزرگ نبی کے کن نال منہ لایا آخیا چھٹ دے مولا میں کیوں مولا کتے بندے سیانے جی کتے بندے آج تو گل کرنی ہے رشتے داریاں بھی کر کے جی پک نہیں ہوتا پیا محمد نال ہوگی نہ کتا لڑتا ہے نہ سپ لڑتا ہے دوڑیا نبی پاک دے قدم تو دو قدم پیچھے منہ زمین تے رکھ لیا جی میں تو گل کرتا ہے کہنا تے بادشاہ اس میں کیوں لڑنا انہوں نے کتے جواب دیتے ہیں پر بندے دنیا سمجھ نہیں آئی سلمان کمر آدم پتر جی نہیں سن بھی کدی کوئی چمتکار مکھا چلیا کر زبان یہ کول اگے ایڈی وڈی ہے نہیں جی بندے آدھے دے زبان یہ تیرے نوکر نے جملہ چینج کیا میں کہ زبان یہ کول ہے ایڈی ان بولن دی طاقت دے یہ کولو پوچھئے یہ کرتے کی نے یہ لڑتا کیوں لنگ دے سی بھی تو اتوں ہی ہے نا اشارہ کیا کتے کو بولن دی طاقت مل گئی ہاں بھائی بول اتوں لگ بزرگ نبی کی کن بولو کتیاں نے ویکھیا تے ویکھ کے سکھیا رحمت العالمین نال گلا آمیں کیوں لڑ رہے ہیں کتا والے چند بارے سوچنا چاہیے
ਅੱਜ ਪਾਲ ਫਰਮਾਇਆ ਕਰਮਾ ਪੜ ਲੈ, ਉਹ ਸਕਿਆ ਹੋ ਵੀ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਨਸ ਜਾ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ, ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਫਿਰ ਜਾ ਬੈਤ ਕਰ ਲੈ, ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਨਾ ਯਾਰ, ਜਵਾਬ ਦਿੱਤੀ ਵੀ ਮੈਂ ਕੋਈ ਆਮ ਬੰਦਾ, ਮੈਂ ਮਾਰਾ ਪਾ, ਮੈਂ ਮਾਰਾ ਪਾ, ਤੇ ਮੈਨੂੰ ਖੈਬਰ ਪੂਰਾ ਜਾਣਦਾ ਬਾਣੀ ਮਜਲਿਸ ਨੂੰ ਮੌਲਾ ਸ਼ਿਫਾਏ ਕਾਮਲਾ ਦਾ ਫਰਮਾਇਆ, ਮੁਕਰਰ ਬਾਈਆਂ ਸਮੇਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਰਹੇ, ਸਾਡਾ ਵੀ ਜੇ ਬੱਚੇ ਮਾਲਕ ਹੋਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਫਰਮਾਵੇ, ਉਹ ਲਵਾਏ ਹੱਕ ਦਾ ਸਾਇਆ ਤੁਹਾਡੇ ਅਤੇ ਸਾਡੇ ਸਰਬ ਸਲਾਮਤ ਰਹੇ, ਆਵਾਜ਼ ਦੇ ਸਾਹ ਜਾਵੇ ਇਨਕਲਾਬ ਇਰਾਨ ਦਾ ਲਮੇ ਆਮ ਦੇ ਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਤੱਕ ਕਾਇਮ ਕਰ ਦਿੰਦਾ। ਤਵੱਜੋ ਹੈ, ਮੇਰਾ ਨਾਮ ਆਰਾ ਪੇ, ਮੈਨੂੰ ਖੈਬਰ ਜਾਣਦਾ, ਬਸ ਇਹਦੇ 'ਚ ਗੱਲ ਜਾਣੀ ਲੰਮੀਆਂ ਮੈਂ ਜਾਣੀ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਦੋ ਜੀ ਨਈਮ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਤੋਂ ਬਹੁਤ ਅੱਛਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ, ਮੇਰੇ ਭਾਈ ਤਸ਼ੀਫ ਮਾਰ ਕੀ ਆਖਿਆ ਜੀ ਦੱਸ ਸਕੇ, ਮੈਨੂੰ ਖੈਬਰ ਜਾਣਦਾ, ਬਸ ਆ ਜਿਹਾ ਜਵਾਬ, ਤੈਨੂੰ ਜਾਣਦਾ ਫਰਦੇਸਾਨੀ ਤੈਨੂੰ ਜਾਣ
ਸੁਣਾਵਾਂ ਜੀ ਕਿੱਥੋਂ
ਗਰੀਬ ਆਉਂਦੀ ਹੈ, ਬੰਦੇ ਕੱਲ ਕਰ ਜਾਂਦੇ ਯਾਰ ਸ਼ਰੀਰ ਗਰੀਬ ਦੀ ਬੈਠ ਰੋਣਾ ਹੈ ਪਿਛਾ ਹੱਟ। ਕੋਈ ਬੰਦਾ ਇਹ ਨਹੀਂ ਯਾਦ ਆ ਬੀਬੀ ਨੂੰ ਆਖੋ ਹੱਟ ਜਾਵੇ, ਵਕਤ ਮੁੱਕ ਗਿਆ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਬਾਜ਼ਾਰ ਚ ਕਿਉਂ ਨਾ ਰੋਵਾਂ, ਮੈਂ ਉਸ ਬੀਬੀ ਨੂੰ ਰੋਂਦਾ ਪਿਆ ਜਿਹੜੀ ਸੱਸਾਂ ਕਦਮ ਤੇ ਖੜ ਕੇ ਆ ਰਹੀ ਹੈ ਜਿਵੇਂ ਕੋਤੇ ਨਹੀਂ ਘੁਸ ਜਾ। ਅਕਬਰ ਦੀਆਂ ਕਾਤਲਾਂ ਦੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਨਾ ਕਰਵੇ ਜੋ ਹਾਲ। ਅਲੀ ਅਕਬਰ ਦੁਨੀਆਂ ਤੇ ਆਏ, ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜਾਫਰ ਤੇ ਯਾਰ ਦਾ ਬਾਲ ਨੂੰ ਪਿਆ ਸੀ ਆਦਿ ਚੱਲ ਮੇਰੀ ਬੇਕੀ ਹੋਏ ਵਿੱਚ ਅਜੋ ਮਿਰਸੀ ਟੁਰੇ ਤੇ ਮੈਂ ਕਲਮ ਚ ਮੈਂ ਖੈਰ ਰਾਤ ਜੁੜਿਆ
جی بابا اور بی بی کون ہے؟ میری نانی ام سلمہ اور دوجی بی بی کون ہے؟ اور دوجی بی بی کون ہے جڑی دیوارا دیت رکھے دی بی عباس زینب نو کلیاں نہ چھوڑی میری دادی عمر بنی اور میرے نانے دا رولا سمرا نانی تے دادی دا خیال رکھ میرے نانے نہ چراغ بند نہ ہوئے ٹر گیا شفیر فجر نو آویا جھاڑو دے ویا رات نو آویا میرے پاس لکھی کوئی بات نہیں کوئی بات نہیں میرے پاس لکھی کوئی بات نہیں فجر نو آویا جھاڑو دے ویا رات نو آویا چراغ تیرے پچھلے جی رات کو آویا چراغ نو مارن دی فجر نو آئیے آج جھاڑو دے نال لئی آج سارا چادر لائی صاف کر کے دی قبر چوں پایا تے ویکھ میں بڈھی ہو گئی ہاں ارے تو لے کے ٹیپ تے محمد عرفی درو لاہے چادر چا کے دی تو نہ رو میں ول ویندی ہاں ٹر پئی سین ساری رات اکبر دے پیراں دے نشاناں تے منہ رکھ کے روندی رہی دا محرم دا دن چلے اٹھی ہے نانی ام سلمہ کھوڑا دی نانی میں نانے کول گئی ہاں میں خواب آیا سورج کہڑا خواب رو کیا دینی شفیر اکبر دا بابا مر نہ جاوے میری سہن لڑکنا آتا ہے پتر نظر آئے